ورپسې مولانا بسم الله الرحمن الرحيم باب الجلوس كما يشرع وفي قال حدثنا علي بن عبد الله قال حدثنا مسلم عن سوريا عن ابي سعيد الخدري رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم عن الفتين وعن يقين احتمال بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين جلوس كيف ما تيسر منه فكما طریقہ کېنه کېنا اگر چې استحباب د جلوس د تشهد والا نو چې په کومه طریقه سره کېږي جواز شته او صرف دلته کې راځي د دوه سيزونو د دوه قسم جلوس نه منع کړی دا جلوس جایز دی واغې سره چې کوم کېف چې دا نه منع نه لبسته او بیاته اجتماع الصما دوه معنی ما کړی وکړه تاسو کې یو دا چې ځان نه دا صادر تاو کې چې بالکل داسې لاسونم پکې ګیره وجود پکې ګیره اصم شجر اسوم کلک کاونی ته ځان کلک صادر کړي ولغستا نو دې کې ګوره نقصان څه جو مخې څه شي درسي نو خلک بلاس دې پاتې لاکته وکړل باندې چا سره مصافحه کې چې ته یو سړی باندې وخت لاس سره کړي په دې کې توازن برابر هغه توازن خور شو د تطبل تاوان ورته نو لاس باندې نو دا معنا د احتمال السما معنا د آداب سره تعلق لري نو کراهي د تنزیه تحریم نه دي د معنی علماء څه کوي هغه دا چې علماء دې سبب لر نو بربند نو په یو طرف پیسې درواچو دي بخاري دا د احتمال السما سره کشف او راځي بیا حرام دي او بل احتباء في صوب واحد ورته جلوس منع نه دي په دا طریقه او کته په یو ساده کې احتباء وکي احتباء صورت پر جوړ کړو او اندام کاری نه ګناه له تعالی پر دې ستاره نه پوښي ولې ما بخاری سوې چې دا ناس ته څنګه کې کاوه او چې اندام دې نه ځای دې مناسبت شو او ملامت او منابذه مې ویلو چې لا ملامت دې د سترګې پټو او لاس دې एकदम چې په کومه خربوزه مې ولګې ته نو کې درو به زمانہ نو قیمت په یا په راځي په لاس باندې یا د څنګه منابذه را کانه ګولم چې کومه اندوانه ولګې د په زمانہ نو قیمت شو دا نو دا ګناه ده دعا تابعو مطابق د چا د سفیان بن عیینه معمر او محمد بن ابي حفصه او عبد الله بن بديل عن الزهري متابعه احمد مسجد تخط مسجد مناجات کی اجازه ومن لم يقبل بسر صاحبه او بلدار کی راز محسوس ساتل مناجات پر دې ته چې دا خبره پټه کوم ځای مو او پیدا ماده پر به یو راز په جون د چانه پاشاو او هغه د ویلي چې خیر د ما د مرګ پس یا دې مناسب ګڼي چې مرګ نه پس به د مستان نشته به پاش کول شي دوتر پسې شا او ان شاء الله سره د مشوار راځي او هغه راځي او رسول الله صلی الله علیه وسلم یوم را کمن وټوري ورسره ناستو قال فاطمه تمشي لا ولا لا زاید دې پټ بنو تل داخل رسول نبی السلام ذلك وتر مشابهته فلما رآها مرحبا وسويا بنتي يا بني يا بنتي ثم أجلس عن يميني وعن شمالي ثم صار هذه مناسبة سبا لذلك قام خلق محي وترفت مناجات البته براجي لا يتناجان اثنان دون ثالث فدريك كتنات دون مناجات داغي وجه بوروس كده سوي فوق كان ناس بيدو مناجات كل شيء فبكت بكاء شديدا فلما راى حزنها صار الثانيه بيخندل ما كان من نسائه الذي امر النبي بيانه خاصه من نسائه من خواص نسائه عائشه في خاص في يوسر من بيننا وبيجار فلما قاموا سالتها عما صار لك قالت ما كنت ذنبكم من الذي الاسلام راز النبي الاسلام وفاتوا ما ودي عزم مقدم لكم فقال حق لما قتل امر والده لما خبر لك قال اما الان نعم اما خبر لك بده ور تیرے پاس نہ فجون کی اور اس کے پاس گئی وہی پاس تو فجون کی ممکن لا کہ علیہ السلام وتعالى اذا قال معاذ ما خبر اذا بدي بیماری کے بڑا دا خود ما خبر
بجون کې ورپسې شه یا خو وفات شنو بیا خو خامخا مقاصد خبرې نه خبرو کې زموږ نشته او بل چې بل ځای کې راځي چې صبر کول نمک کې ما پسې مري دواره به وتوي نو هر راوي هغه صبر کړي چې کومه اورېدلې رسو هم استلقاء ټول استقام لا تدل دا استلقاء بالکل جایز دي ها سړی اسمان ته سیټ او مخکي په دې طریقه حمله تکول هم او کدا یو پر غونډه کې او بل کې دي نبي ګناه ده ها دا هغه چې وخت درې کته نه دي ګورې مناجات نه کوي ولې بل خبر کی یاره دې په خبره کې په ما اعتماد نشته او چې یا به وی چې کیږي دا ما په سر خبره کوي یا معنا ولې خبره پټي او چې ګانی نو بیا دا خبره نشته بیا خو دا خیر ته معنی په لږ حضور نه پټه دوه پته شه ونه پټاو لري چې مستقیم مناجات نه دا د ګناه مناجات مکو اسم عنوان نو دا د عنوان او د ګناه مناجات چې درې خپه کې شابه دې نو اصله پیغمبر به عزت نشي بیا ادب نشي کله مخ کې نو لګا شابه دې وردا سراسي او چاته مو امور تمام نه وي شابه دې یا دوه کته مصالحت او مناجات کوي دونې پټه خبره دا د مخکې نه معلومه شوه او د نن دلته صراحت وایي شابه دې ما ته وجه ما ته سلامت ذاتي ما وصل مصابات زي مناسبات يوم قالوا مصدر دناجات ولد محمد مبالغة شو وصفهم بلا مبالغة أو يا مجال طرف شو وهم يتناجوا شابه مجاز بالنسبة يحمل مبالغة وبزيادة الحسن على كذلك بس مجسمة العدل تعويض لا يستطيع أو بالمجاز بالطرف تعويض بكير وبزيادة العادل أو بالمجاز بالحذف تقدير بكير وباطل زيادة النزول لا صاحب عدل شابه اور بدي بعد قياس كده نقع بضرورة كده تيجر بل أفضل شابه أنا ما كراشي أو ده باتة راكاي ما أقوله لراني باتة أقوله كي مقام أقوله كي بلارنا نقول باتة أور برشلة شيء يا خوارشي يا بلس وجوشي ننسبة إيجر خلق ريسو بركونا نتمرين ده سيجن خطأي اور طرف سیجن ختم کی یہ بند کوٹے سیجن ختم کی تو ہوتی پتہ نہیں لگی نقصان کرتا ہوا سے شابه دې دشمن
خلق کله تعلیم نو پیدا دې کړه دا به دې ini malam itu malam itu ini apa yang ada ویسے سب میں کل رہا کی بات ہے نوٹ کو دیکھا دے بیت کو رہا شابت ہے جی مطلوب و مشروط تے مراد جی مناسبت اندر تلجلال آداب کرتا ہے چې سړی بوډا شي هغې نه بس خطاب وننسل دی دې ما خبره کړې وه چې بوډا شي زمونږ په دې باندې خطاب خو واجب دی سنت مؤکده مو ورته وایي خو بیا به نه کوي زمونږ په دې مشهور قول د سنت مؤکده دی ځکه چې بیا کشف د عورت راځي او که ته وایې چې ابراهیم علیه السلام کړی دی خپله یې کړی دی ابراهیم علیه السلام خپله کړی دی خو بهر کې د دې په دې باندې واجب دی نو خطاب بعد ما کبیره امام بخاری ثابت دی موږ داسې نه وایو چا به دی ماته د دې شافعي دی ورته واجب چې واجب شو نو بوډاوای نه بس کړي موږ داسې نه وایو موږ ورته سنت مؤکده وایو زمون قول منظم یو قول د وجود د واجب قول زمون په دې باندې کړه مؤکده د سنت لپاره کشف دعوت کړنو دي چې څنګه او ابراهیم علیه السلام په قیاس مان فارغ ته او خپل کړی شابه دې مخفف قد دون للقدوم مخفف پیشا تخذ تخذ پیجره کنه باقی ازان سنت کړی و او تو کوئی قد دوم په تشدید سره د ذهن دی ها وبدا وفات رقم بدا غلط مختونو دې ګورا سبا یعنی د سنت شعر ما شابه او خلق با سنتونه نه کول حتی یدرکت بالغ بشو لیکن دا قول ډیر زیات تنور اقوال سره منافات لري حتی یدرک معنا دا چې ادراکنا هم بلوغ ماخلا چې په خبره بچوي شو ادرک یدرک ادراکا یو شی پیجندل معنا لغوي دا یدرک یبلغ بلوغ نه مراد یدرک معنا څه ته چې ماشوم په کوی شو خبر د پیجندل ولکه صورت ولر کې او دې زمانه کې ورته پټه کی پټه مونږه ځان خوب نه کی دا نو شو کوي دونه کویږي چې زخم لګوتې نوړي دا معنا ها امام بخاری دې تک معنا حقیقت او بدل نبی صلی الله علیه وسلم ختین او دې ګوره د هجرت نظر کاله مخکې پیدا و نو د بیا له سوقالو کې انسان وفات شو دې بیا له سوقالو کې مقتول یعنی په دې کله خاص مقتول شوی دی مقتول ګوره بلوغ نه بس مقتول دی شابه دې دا هغه آداب نظام ساتل چې شریعت نه غفلت پیدا کوي ها فورا دې دا وایي دې جبه بلدي ماته ته ویلو شابه دې ګوره دا استاد چې دې دا خمار دا اوس لهو ده که په هغه زمانه محموده چې خمار جایز او درست حرام شوی دی نو لهو ده بیا د الله ذکر نه غفلت پیدا کوي او چې په خبره یو بس شی دی او د الله د ذکر نه غفلت پیدا کوي شابه دې ابادو متعلق آداب صحیح شابه دې بنیاد قبرونه یو بل نجات بلډینګونه جوړول شابه باندې خپل لاسونو می جوړ کړی دی چې ما پټ کې د مدور نو ما د دوار نسوري راکی ما اعانني عليه ما تر چا پکې مدد نه کړی ور هغه بنا جایز شو چې سړی د خپل ضرورت لپاره کوي ها ماندره او د یو وخت په یعنی آبادی بنا د کړی او نه مې کجوره کړی دا هغه وخت نه بس
چې نبی رسول الله وفات شوی دی هغه په جون کې مې کړی دی وفات مطلب نه دی کړی بس وته نو حتى قال سفيان فذكرت لبعض اهلي فقال والله لقد بنى قال سفيان فقلت فلعله قال قبل ان يبنى لكن قال والله لقد بنى لفظ دې کنه نو دا حتى حدیث دی وې نه مې کړی دا به ردی نه مخکې وی دا به نه رستو کړی دا تعرض د پکې کنه چې وی ما په بنا نه کړی او رستو بعض اهلی وی چې نه کړی دا نو دا حدیث کې د خپل شاګرد سویل دې کله ویلې دې بنا نه مخکې دا بنا د آبادین مخکې دا حدیث ویلې دي او د دې حدیث نه رسته بیا بنا کړی دا وی کې په خبره او مخاتمه د کتاب ته خو به ذکر اشاره شو خو به النبي بعد قبض النبي على ما بعد قبض منذ قبضه دغه خاتمه د کتاب ته اشاره شو او کتاب الدعوات ترمذی کې دی او دعوا بدل سویل کېږي دعا بلنا نو دې کې اذکار مرادي ولې د دوه وجونه یو کې ته ذکر کې وګورئ چې الله ځان ته متوجه کې پر رحمت سره او یا من شغله ذکر عن مسألتي عبيته أكثر ما هو بالتالي ذكر فقبل دعاء او نور دعاء مطالب بتاعته طويل اذا بلنا سؤال كول على وجه التضرع لو دعوا في مساواة بالالتماس او كذا بلنا يشير ولو نقل عالي ده اثبتنا والي بعمل شو دعاء التماس ني اي مساواتي دعاء تعليني على امر دعاء تضرع ده يعمل الدعاء قبل يدوم مختلف التاريخية سبيل المسلم مليكي كالتاسويات بعد خلق وي دعاء نقب ليكي كلا خدای قبوله کی چې تسغواله کو سموده پات کله عاجلا قبوله کی کله د دنیا بل مصیبت په درنه لري کله بل خشي د در کې د دې کې ستا خیر ني کله خیرت کې په اجر درکې کله په خیرت کې د ګناه نه وساتي دا مختلف طریقې د دعا او من آداب الدعاء تاسو ته چې راځي دا حدیث ترمذی کې دی ویل دا او په مخلص راخل دي او من آداب الدعاء اجتماعیت دی یو کا دعا کو په ادي دا د آداب الدعاء قرآن حکیم کې الله قد اجيبت دعوتكما نو حضرت موسی دعا کړل او هارون په امین ویل او کومه لفظ شو يا ربنا ابراهيم تزيار قول ابراهيم القواعد من البيت واسماعيل ربنا تقبل منا دا خو ډېر بعیده چې دوار یو ځای لګي دوا کوي دا خو ډېر بعیده را یو کا دعا کړل او بل ور باندې امین ویل ویږي او دا قرآن په حدیث کې دی چې کله امام غیر مغضوب علیهم ولا فقولوا امین دوار دعا شوا ده آداب ده دعا شو اجتماعیت او په استسقا کې نبی رسول الله دعا کړی دا او صحابه ورته امین ویلې نور آداب شتا اله شنو په پټول طریقه مې تخولې و عبادت نفس دعا قبليږي قبله تمخ دعا قبليږي مخکې د آداب ورته چې حمد او صلات او رسو په اخر کې بیا صلات دو پر پسې شاه دا اصل په دې باب کې ور عبادت یې وته وي ها او دکی ورته دکی دعا نه کې جهنم ترې ذلیل ورځوا او یې مخکې سره مناسبت واضحه ده اغم آداب خود دام یو آداب دي دعا کول لكل نبي دعوه مستجابه فتبه چې دا یو دعوه خو نه ډېر دعاګانې دي نه دا یو خاص دعا ده چې ډېر دوی خیر دې دوه بل کې نشته یا دا یو هغه دعا ده چې څوړي غوړه کوي د نور دعاګانو او اجابت ته طرق مختلف دي لو تر پسې شامل رسول الله صلى الله عليه وسلم قال الذي دعوا بها واذا حملنا يدعو بها ادعاء بها جابتي إن الاستغفار سوى إنه كان غفارا لا يرسل السماء عليكم مدرارا فشيبوا باران بشو يمددكم بأموال دريري وينبغونينا غامن بدل كده سروشو يجعل لكم جنات التي دشو يجعل لكم أنهارا نهر تنصف سقي مريرا بكت مراد شوا ليش بكشو وبلوث راضي ما لكم لا ترجون لله وقارا ألا نذكر الأخوار هو وعدي شوي والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله لا تكونا مغفرة شبته
الله تاسو په هر یو مصیبت کې چې دې استغفار ته رجوع کې ولې الله توي وما كان الله ليعذبهم وانت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون واستغفار وره الله په مصیبت درکې ګناه غم درکې ودته رجوع پای کې ټول خلک ذاته به صحیح دي شابه الله تعالی لا اله الا هو ولا حول ولا قوه پھر به کې ویلې دي شابه ومن أهل الجنة قال يزيده بها قال ومن أهل النار قال يزيد الله من أهل الجنة يوم مستحق جنة بش خاتمه سونه یا د پوره ولی براشي جی قال ما لا شيء ما يقولي قال ويقول وعبد الله قال رسول الله رسول الله صلى الله عليه وسلم يقول والله إن شاء الله وأتوب إليه بلا رسول قال قال ما يقال رسول الله يقول نسوخ صادق توي كذا كني كذا خپل توبه وړکینی نو إلى ما نغر يقول لي الله بيقول لي تبغى بعد تقول ها هذا كمت باني فرواني فقولي فرواني بلا مسوق ها هذا حديثه كذا قلت ها موضوع او موضوع الصحابي حبا مرفوعي وذا مرفوع الله فاتح تقول عبد رجلنا هذا المنزل الذي مهلكته وما هو راهبته عليها تحديد شيء كنا وانه شراره شرته فقال بعيريا من ذكي يركل يو پزما کفالات کې شابه فقط رسول الله دې لکه دې مناسبت دعوات سره دا اوس راشي یوازې خي طرف لاس نه دا دعاء سره شمولیت دعاء د پکې شابه دې عائشہ بچے انہیں کی دعا رانا نا تو روایت کو کہا کہ فقیر طرف سب لے دعا ہوگا اگے اگر روایت بنا معلوم ہے کہ ہاں دیکھیں بہت ساری استذكرون دیتے دوبارہ یادوم اورو میں درتا دوا ہاں وجه میں ویلے واقعی کی تدریس خود کی غیر خوف نہ ملتا ہے ترک العمل شی بعض عبادت کو کی بسر موتر لوجت شی ہاں
استرهبوهم برهبت محفوظ ملکوت ملک بادشاہ ہے دویلی کیږي اصل کې د ملکوت ذکر دلته ته رهبوت او رهبت توجه نه وروړي ملک دوی عقد عالم وي رهبوت خیر من رحمت یره د رحم نه وراته ماشوم ته خپلو دې منډه وي او کوي چې رحم د باندې کوم دې روپیا کوم دا کارو کوي دا په منظر اولاد جلب منفعت څنګه ترهبو چې خیر من ان ترحمه دلته کې د رهبت معنا یره ده الله تعالی یره رح او ميلان امتا کوي دعا اذا صبح من الليل شبه امام بخاری سوی یوازې دا نه کې غني پا دغه کې سړی وکي دا دعا او دس کیږي مخکې نو دس معلوم شو دا معلومه غرض دی چې په دغه وخت دعا کول شي او رهبوت او رحمت مبالغه ده رهبت ده او مبالغه ده ملک د بادشاہ ده شابه دي مبالغه او باندې وینځل سمته وګت شما سمتی وګوالي زویدي کې پاسې دوه کړي دا څه وچتي یا سمته ورست شما درانه ته انجرا چې مخویني ان كنت ارضيه اذا پیغمبر ته رستو عمل کوما ابدي بقا د یو شی رستو عمل کول رستو عمل کوم فتوزعت بما تدولوا يجدكم ماشين وذشا شابه ميان فقالوا سبيل الله تعالى تعالى بالقول وقال جاء من فتتام فلا هو حتى ما كان معنا ثم جعلنا هذا الخوف ايضا ان الله تعالى بسم الله وقال في جوار الى الاول في الجوار وفي الجوار يسبحون ويجيبون ويسبحون يا او رول ابن عباس بيان یا خپل د پیغمبر مبارک نور نورانیت والی کنا ها انسان په وجود کې تابوت د انسان د صندوق تا وجود و په صندوق کې دي کوم صندوق کې دي یو خلق شو دا انسان په تابوت او صندوق یې جسد د انسان او بل څه شو اما مو خلق پیدا وکړي نشتا بلکې یو دي بل بسور دي دوشو دریم سما تلورم يمين بيزم يسار او شپږم فوق شوته نه دا څنګه ودرېګا یو فذكر هغه فرقي دوی من ول حادثه سنبينا یو اثر دی انسان په تابوت کې یو لحم دی شو یو دم دی تدریشو یو شعر یو بشر فيزيشو او یو الف دواغه لنا ولا یو سمع او یو بصر يور بصير شام ولكن يقول لنا قال ما الذين وتعامل ولن يقول ايوه فقال له انا فإن بما يقول له محمد صلى الله عليه وسلم هذا كما قال له قول جماعه بالله والله وما تجيء الله ولا قال لي قال له ان قال له الله أرجو لك الحمد لله وبه ولك الحمد أنت الحق ورب الحق ورب الحق والله الحق والقدر الحق والله الحق والساعة الحق والنبي الحق والرسول الحق والله ونشهد عليه وقدر العبد وإذا رسول الله وإذا رسول الله صلى الله عليه وسلم أنت الغني وأنت الغني ولا إله إلا قال إله إلا الله لا تسليم بالدين ولا يليك مسلمان قال له ولا يليك عليه إلى العالمين أنا ما رضي الله او مشکل میں تاولا شخصی وقت
في شيء فلا ثاني لأجل رحاها. أسأله ما يقول ولك الأحمد بعينه فلما جاء أحمد وقال فجاء وقد أخذ وقال لها رسول الله وقال أحمد منها حوله فدخل إلى سوق على سوق على مصدر يبقى بالتحرير إلى أن جمل ذلك وهو فقال فقد أكرم ذلك وفبها سنة وأحمد أكرم ذلك على أن تكون الله وفقات تدلون خشالة نشي لك فردي الصواب الله تعالى كم دركية خشالة یا د خادم د قیمت او د آزادولو نه زیات پرې ثواب دی شبته یو د کډری دې چې بل دې ته وځي چې تاسو حرام او د الله تبارک و تعالی کوي شبته الدعاء عند النوم دي مناسبة الدعاء فإنه لا يجب أن هو يقول لله يوم الذي وإذا أعطاه إلى مسلم وفرحنا وإن أتى ما ترى تشكي حفاظة الكفاءة طريقة صالحين مدد كيجي حدثنا مالك عن ابن شهاب عن ابي عبد الله الاغري وابي سلمة بن عبد الرحمن عن ابي هريرة رضي الله تعالى عنه وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال يتنزل ربنا تبارك وتعالى كل ليلة إلى السماء الدنيا حين يبقى ثلث الليل الآخر يقول من يدعوني فأستجيب له من يسألني فأعطيه ومن يستغفرني فأغفر له باب الدعاء عند الخلاء. وبه قال حدثنا محمد بن عرعرة قال حدثنا شعبة عن عبد العزيز بن سهيب عن أنس بن مالك رضي الله تعالى عنه وعنهم قال كان النبي صلى الله عليه وسلم إذا دخل الخلاء قال اللهم إني أعوذ بك من الخبث والخبائث وهو ما يقول إذا أصبح. وبه قال حدثنا مسدد قال حدثنا يزيد بن دريد قال حدثنا حسين قال حدثنا عبد الله بن بريدة عن بشير بن كعب عن شداد بن أوس رضي الله تعالى عنه وعنه عن النبي صلى الله عليه وسلم قال سيد الاستغفار اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت وأبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت أعوذ بك من شر ما صنعت وإذا شرطني وبال خطرناك وبال إذا قال لي يمسك وما دخل الجنة أو قال من الجنة وإذا قال إن أسلك وما تريد به مثله قال مثله دخل الجنة. وبه قال حدثنا أبو نعيم قال حدثنا سفيان عن عبد الملك بن عمير عن ربيع بن خراش عن حذيفة رضي الله تعالى عنه وعنهم قال النبي صلى الله عليه وسلم إذا أراد أن ينام قال بسمك اللهم أموت وأحيا وإذا استيقظ من منامه قال الحمد لله الذي أحيانا بعد ما ماتنا إليه النشور. وبه قال حدثنا عبدان عن أبي حمزة عن منصور عن ربيع بن خراش عن خرج عن حسن بن حر عن أبي ذر رضي الله تعالى عنه وعنهم قال النبي صلى الله عليه وسلم إذا قد رجعوا من الليل قال اللهم باسمك أموت وأحيا وإذا استيقظ قال الحمد لله الذي أحيانا بعد ما أماتنا وإليه النشور باب الدعاء في الصلاة. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال حدثنا الليث قال حدثني يزيد عن أبي الخير عن عبد الله بن عمرو عن أبي بكر الصديق رضي الله تعالى عنه أنه قال للنبي صلى الله عليه وسلم علمني دعاء أدعو به في صلاتي قال قل اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. قال عمرو بن الحارث أن يزيد عن أبي الخير أنه سمع عبد الله بن عمرو قال أبو بكر النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا علي بن مديني قال حدثنا مالك بن سعير قال حدثنا هشام بن عروة عن أبي عائشة رضي الله تعالى عنها ولا تجهر بصلاتك ولا تخاطب بها عزلت في الدعاء. وبه قال حدثنا عثمان بن أبي شيبة قال حدثنا جرير عن مسعود عن أبي وائل عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال كنا نقول في الصلاة السلام على الله
السلام على فلان. وقال لنا النبي صلى الله عليه وسلم ذات يوم إن الله هو السلام، فإذا قال أحدهم في الصلاة فليقل التحيات لله إلى الصالحين، فإذا قالها أصاب كل عبد لله في السماء والأرض الصالحين عبد صفة أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله، ثم ليتخير من السلام ما شاء، أو في رواية ثم ليتخير من الدعاء. باب الدعاء بعد الصلاة. وبه قال حدثني إسحاق قال حدثنا يزيد قال أخبرنا ورقاء عن سمي عن أبي هريرة قالوا يا رسول الله ذهب أهل الدثور مالدارات بالدرجات والنعيم المقيم في الدنيا، قال كيف ذاك؟ قالوا سولت أخرته، قال صلوا كما صلينا وجاهدوا كما جاهدنا وأنفقوا من فضول أموال اليد يمنه وليس جناب وأن قال فلا وفلكم بأمن تدركون من كان قبلكم في الأجر والصواب وتسبقون من جاء بعدكم في الأجر، قال ولا يأتي أحد بمثل ما جئتم إلا من جاء بمثل تسبحون في دبور بإسلام 10 وتحمدون 10 وتكبرون 10. رواه عبيد الله بن عمر عن سبي ورواه ما جاء عن سبي وجاء بن حيان ورواه جرير بن عبد العزيز بن ربيع بن سالم عن أبي الدرداء ورواه سهيل بن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا جرير عن منذور عن المسيب بن رافع عن وراء المولى المغيرة بن شعبة قال كتب المغيرة إلى معاوية بن أبي سفيان رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم كان يقول في دخول صلاته إذا سلم لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا موجود جنة الجد. قال شعبان مسجد قال سمعت المسيبة. باب قول الله تعالى وصل عليهم ومن خص أخاه بالدعاء دون نفسه عن قولك بالتوكيد. قال أبو موسى قال النبي صلى الله عليه وسلم اغفر به أبي عمرو بن بلد أبو موسى اللهم اغفر عبد الله بن زيد الذنب ونحن قبل الجوفاء وذان تكي من تقوله. وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن يزيد بن ابي عبيد مولى سلمة قال حدثنا سلمة بن الاكوع قال خرجنا مع النبي صلى الله عليه وسلم الى خيبر قال رجل من القوم اي عامر لو اسمعت من هنياتك لحدين فنزل يحدو بهم يذكروا او يادولي بسيف يادو اغشرون يادو المنطع كم هذا نصيحه ولا في ما كثير في الله لولا الله ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا وأذن السكينة علينا إن الأولى قد بغوا علينا إذا أرادوا فتنة أبينا وذكر شيئا غير هذا ولكني لم أحفظ وما لقوي. قال رسول الله صلى الله عليه وسلم هذا الصائم قال عامر بن الأقوع يرحمه الله إشارة وفاتحة. قال رجل من قوم يا رسول لولا متعتنا به فلما صاف القوم قاتلوهم فأصيب عامر بقائمة سيفه فغسر الدري نفسه ذلك وربه فمات فلما أمسى وقود نارا كثيرة. فقال رسول الله صلى الله عليه وسلم ما هذه النار ولا شيء توقدون؟ قالوا ولا خمر أنسية يا إنسية يا أنسية. فقالوا أغرقوا فيها وكسروها. قال يا نبي الله لا نغرق ما فيها ونقتلها. قال أو ذاك أي بل ذاك. وبه قال حدثنا مسلم قال حدثنا شعبة عن عمرو وابن مرة سمعت ابن أبي أوفى رضي الله تعالى عنه عنه يقول قال النبي صلى الله عليه وسلم إذا خرج بصدقة قال اللهم صل على أبي خالد أوفى قال وبه فقال اللهم صل على آل أبي أوفى. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن إسماعيل عن قيس قال سمعت جريرا رضي الله تعالى عنه وعنهم قال رسول الله صلى الله عليه وسلم على كل مثل الخلاقة وهو نصوب البوتان يعبدونه يسمى الكعبة اليمانية. قلت يا رسول الله إني رجل لا أسقط على الخير فسك في صدره فقال اللهم ثبته واجعله هاديا مهديا. قال خرجت ب50 من أحمس من قومي وتيم مراقته وخزانياتك. قال سفيان فانطلقت في عقبة من قومي فأتيتها فأخبرت ثم أتيت النبي صلى الله عليه وسلم فقلت يا رسول الله والله ما أتيتك حتى تركتها مثل الجمل الأجرب تاركتي بشاكتي ولذلك فدعا لي أحمس وخيرها. به قال حدثنا سعيد بن ربيع قال حدثنا شعبة عن قتادة قال سمعت أنس رضي الله تعالى عنه قال أم سليم للنبي صلى الله عليه وسلم خادم قال اللهم أكثر ماله وولده وبارك له فيما أعطيته. وبه قال حدثني عثمان بن أبي شيبة قال حدثنا عبد الله بن هشام عن أبي عائشة رضي الله تعالى عنه قال سمع النبي صلى الله عليه وسلم رجلا يقرأ في المسجد قال رحمه الله لقد أذكرني كذا وكذا آية أذكرتها من سورة كذا وكذا
ولاقت دعاء خزانه بديان نطر وقال حدثنا حفص ممكن لقد نسخنا وملاو شيء ذكي الاستاذ عبد النوم قال حدثنا جبل قال خالد سليمان عن ابي وائل عن عبد الله رضي الله تعالى عنه المراد قال قسما فقال له ان هذه قسمه ما اريد بها وجه الله فاخبرت النبي صلى الله عليه وسلم فغضب حتى رايت الغضب في وجهه وقال يرحم الله وموسى سليمان تبشر اخذ دعاء خزانيات نقول بكلام هذا فصبر باب ما يكره من السجن من الدعاء غير اختياري اختياري لا يبقى قولي لازم مسجى مقفى الفاظ ما جوړو لکه شعر باندې یا مستال الفاظ له توجه او د خپل بلاغت او فصاحت اظهار کول د مقصود دي او مقصد د الله رضا ده ورته شاه أنا عند ظن عبدي دين عزم قوت الأدواء من الله قبلي او دا ان شئت چا سمو الله چې دین الله له مجبور کول کو نشتا ها رسول الله صلی الله علیه
الله عليه قال محمد صلى الله عليه وسلم على السيقان من الشرك على كل مقابر فقد قصد في مكه وقدمه يقول الذي يقول الله على الوالد به لا يعود الى القلب يقول قال فلا على عبد العزيز قال قال وقال لا ترى بين هذا ولا الجملة في تجمع بالسير مرض من كمال من ذات رواية. شابتي؟ ما شمال الدعاء والفصل وصل الله صلى الله عليه وسلم محبة وجيه. يخرج به جده شاوجي من شركة ذكر يتمتع بركة دعاء كل الشرك تكل और वो माता बर्राहिल यो बार भी होगा कमा ये मुबालगा न तुम चिंग वो हाँ तो ये आपको भी आए इल मंजिल जी ده ما شمان البار مجيء وكذا أو ذيك قالك सिर्फ तमज्जे जिक्र रहा है दुआ पकड़ी सबल रिवाज की इफ्तिहा वह मुतकल्लिदा जी قد مسح عنه عليه فترة وثلاثة كلمة مناسبته عموما بدعاء ولها أنه أعطى اليوم يقول لك أنه راجع إلى الكتاب فهي قالت طبعا ويلي شيء ويقول بخبر طبعا ويلي شيء أو أسنى شيء ويلي اللهم صل على محمد وعلى آل محمد ويلي شيء أو بعض علماء وكنا ويلي شيء يسوق ويلي شيء ده دلائل دي وصلي عليهم إن صلاتك سكن لهم اللهم صل على آل أبي أوفى ما كتير لكن من جوابه من الله بأمر بمستثنى أغيب بالذات بل دفاران ويلي شيء أمر جوايو بالذات بل دفاران نشو ويلي لاول باس خپل پیغمبر یادو تبعد شو او داول له علماء بالذات نشي ویلي دا کلام مختص للنبي دي ممكن وايي مختص للنبي الله ورسول خو ویلي شي غوی لپاره خو اختصاص کیتا تو په امام بخاری مختص کی بالذات ویلي د کوي په دې کې جواب ما بدل پوری دی زو د دعا کوم زکات او رحمت ولا وګرځي بل مسلمان ته ضرر سره ګناه راځي کنه ګناه نه په پاک کې او رحمت څخه ګناه یې ني برکتونه ولا ورکي شابه دغه د کوم مسلمان ته ضرر رسولي دعا ولا کړه وبال نه اخلاص شي جی قال الله تعالى قال الله تعالى النبي صلى الله عليه وسلم
سب كلام فحش نري إذا في الكلام شبه مبالغة وكذا عليه السلام نفسوال كيجي فإذا كل رجل لا أخذ رأسه في ثوبه तारीफ बसादर के पट को जड़ले इनको पैगंबर मुबारक खबर को फैदा रजुल काना इदा ला हर रजाल ले कोई न को युदान ले भी गलबो ला ने लो तो क्या लवल فقال يا رسول الله من ابي قال حذافه ما جاء عمر فقال رضينا بالله ربا وبالاسلام دين محمد صلى الله عليه وسلم رسولا نعوذ بالله من الفتن فقال رسول الله لقي مناظرت شو ما رأيت في الخير وجرت اليوم قد إنه صورت لي الجنة والنار وحتى رأيتهما يا عيني ورديت وأخذ فطرت لي فكان فقال يذكر عند هذا الحديث هذه الآية يا أيها الذين آمنوا لا تسألوا عن شيء إن كنت لكم تسؤهم باب التعوذ من غلبة الرجال شبته أنه سمع أنس بن مالك رضي الله تعالى عنه يقول قال رسول الله صلى الله عليه وسلم لأبي طلحة من فلان غلاما من غلمانكم يخدمني فخرج بي أبو طلحة يصيبني وراءه وكنت أعظم رسول الله صلى الله عليه وسلم كلما نزل فكنت أسمعه يبصر أن يقول اللهم إني أعوذ بك من الهم والحزن हम अगम के टेंशन सबबी नीमा الحزن لما فات توجنالي والعجز والكسل والبخل والجبن والزرع الثقل ذلك وغلبة الرجال فلما هذا الأقدم حتى أقبلنا من خيبر فأقبل بسفية بنت حيي قد حازها شاتنا تركين ولوا هذا يحوز حوزا ذات طريقة كينا ولد تسادر التوكلي فكنت أراه يحوي وراءه بعباءة وباللسات يصادر التوكل عباء شغيتوي لم تاوي قديشي ثم يرزقها وراءها فإذا كنا بالصباح صنعنا أيضا بنت ثم أرسلتني فدعوت رجال فاكلوا وقال ذلك بناء واضح حدث زينب سرى ثم أقبل حضرة صفية سرى ثم أقبل حتى إذا بدا له أحد قال هذا جبل يحبنا ونحبه فلما أشرف على المدينة قال اللهم إني أحرم ما بين جبليها مثل ما حرم به إبراهيم مكة اللهم بارك لهم في مدهم وصواعهم شبته مناسبة سبب آخر ذكرها غلبة الرجال المسلمان ذات تكليف رسل شبا أمتنا أورونا كي شبتي أرسل العمر والدنيا کی والخلق تا بیکار او مخکاری گڑی وڑی ہوئی والبسيشة دخلت علي عجوزان من عجوز يهود المدينة بريغان فقالت لي إن أهل القبور يعذبون في قبورهم فكذبتهما كما عليه السلام ذات ورد لي فلم أنعم أن أوخطت باسمي ولا أنك فخرجتا ودخل علي النبي صلى الله عليه وسلم فقلت له يا رسول الله إن عجوزين وذكرت له فقال صدقتا إنهم يعذبون في ذات ملابك تسمعه البهائم كلها فما رأيت بعد في صلاة إلا تعوذ من عذاب القبر باب التعوذ تسمعه البهائم واري كذي خبر كشغيوي سجين كي شغيوي بهائم في نوري باب التعوذ من فتنة المحيا والممات شابته عذاب مغرم تاوان تجارة كشبة أو شريوي أزمائش فتنين أزمائش بيوان أزمائش كذا خير كذا شريكي أو أغير الشر ونمي فتنة الفقر فتنة وسلوي لك فقر تو مصیبت سے سڑی چدر برداشت کولی شي ها والبخل يولي لك حزن وحزن
شابتي تحتيتا والأكثر ويخذنا وقالا جي اللهم إني أعوذ بك من البخل وأعوذ بك من الجبن وأعوذ بك من أن أرد إلى أرض العمر وأعوذ بك من فتنة الدنيا وأعوذ بك من عذاب القبر تعوذ من أرض العمر أراذلنا فقاتنا كمعاشرة سلساته وأبدأ يستثنى وبه قال حدثنا أبو معمر قال حدثنا عبد الله عن عبد العزيز بن زهير عن الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم يقول اللهم إني أعوذ بك من الكسل وأعوذ بك من الجبن وأعوذ بك من الحرام أبو الأواري وأعوذ بك من البخل وأبو الدعاء برفع الوضاء والإصلاح وقول بما إليك وبه قال حدثنا محمد بن يوسف قال حدثنا سفيان الثوري عن هشام بن عروة عن أبيه عن عائشة رضي الله عنها قال النبي صلى الله عليه وسلم اللهم حبب إلينا المدينة كحبك وما حببت إلينا مكة وشتى وانقل حماها إلى الجحفة اللهم بارك لنا في مدنا وسعينا وبه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا إبراهيم بن سعد قال أخبرنا ابن شهاب عن عامر بن سعد أن أباه قال هذا رسول الله صلى الله عليه وسلم في حجة الوداع من شهر حفيظ بن هذا الموت ترشبني فقلت يا رسول الله بلغ ما ترى من الوجع وأنا ذو مال ولا يرثني إلا بالسل واحدة أفتصدق بثلث مالي قال لا قلت بشطره قال لا قال الثلث كثير إنك أن تدر ورثتك خير أن تدر معارضان فقيلان يتكفر قبل السؤال خير فإنك تنبغ نفقا تبتغي بها وجه الله إلا وجدت حتى ما تجعل فيه فمن امرأتك قلت وخلف بعد أصحابي يمر بشر قال إنك لن تخلف وتعمل عملا فأصدت إذا تمر نفس بجفاتك وجه الله إلا زدت به درجة إلى نفسك ورفعة ولعلك تخلف حتى ينتفع بك أقوام ويذوب بك آخرون اللهم امضي لأصحابي هجرتهم ولا تردهم على أعقابهم ولكن أنبار سعادة قولا آثار لقاله رحمة وسوقا من أجل أن توفر مكة أو الاستعانة من أذى العمر وبه قال حدثني إسحاق بن إبراهيم قال أخبرنا الحسين عن زايدة عن عبد الملك عن مصعب عن أبيه قال تعوذوا بكلمات كان النبي صلى الله عليه وسلم يتعوذ بهن اللهم إني أعوذ بك من الجد وأعوذ بك من البخل وأعوذ بك من أن أرد إلى أرض العمر وأعوذ بك من فتنة الدنيا وعذاب القبر وبه قال حدثنا يحيى بن موسى قال حدثنا وكيع قال حدثنا هشام بن عروة عن أبي عائشة رضي الله تعالى عنها وعنه أن النبي صلى الله عليه وسلم كان يقول اللهم إني أعوذ بك من الكسل والهرم والمغرم والمقصد اللهم إني أعوذ بك من عذاب النار وفتنة النار وفتنة القبر وعذاب القبر وشر فتنة الغنى وشر فتنة الفقر ومن شر فتنة المسيح الدجال اللهم اغسل خطاياي بماء الثلج والبرد ما بيجوكنا إذا خواص تدي gunagunu التكي حرارة دري نذكر على فضله ونقي قلبي من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس فاكيكي وباعد بيني وبين خطايا كما بعث بين المشرق والمغرب أبو الاستعاذة من فتنة الغنى وبه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا سلام بن أبي مطيع عن هشام عن أبيه عن خالته أم المؤمنين أن النبي صلى الله عليه وسلم كان يتعوذ اللهم إني أعوذ بك من فتنة النار ومن عذاب النار وأعوذ بك من فتنة القبر وأعوذ بك من عذاب القبر وأعوذ بك من فتنة الغنى وأعوذ بك من فتنة الفقر وأعوذ بك من فتنة المسيح الدجال باب التعوذ من فتنة الفقر وبه قال حدثنا محمد قال أخبرنا أبو معاوية قال حدثنا هشام بن عروة شبزي عن أبي عن عائشة رضي الله تعالى أبو محمد ابن سلام مراد يا ابن مستنى دوالدي شبت بكي شبزي أنس خادمك ادعو الله له قال اللهم أكثر ماله وولده وبارك له فيما أتيته ورضوانهم جوابهم زيادة مالك بركات عن هشام بن زيد قال سمعت أنس بن مالك ببنته أبو الدعاء بكثرة الولد مع البركة وبه قال حدثنا أبو زيد سعيد بن الربيع قال حدثنا شعبة بن قتادة قال سمعت أنسا قالت أم سليم أنس رضي الله تعالى عنها وعنهم للنبي صلى الله عليه وسلم أنس خادمك قال اللهم أكثر ماله وولده وبارك له فيما أتيته وبدعائنا الاستقارة وبه قال حدثنا مطرف بن عبد الله بن مصعب قال حدثنا عبد الرحمن بن أبي الموال عن محمد بن المنكدر عن جابر رضي الله تعالى عنه وعنهم قال
قال النبي صلى الله عليه وسلم يعلم الاستخارة في الأمور كلها من كالسورة من القرآن إذا هم أحدكم بالأمر فليقرأ ركعتين ثم يقول اللهم إني أستخيرك بعلمك وأستقدرك بقدرتك وأسألك من فضلك العظيم فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علام الغيوب. اللهم إن كنت تعلم أن هذا الأمر خير لي في ديني ومعاشي وعاقبة أمري أو قال في عاجل أمري وآجلي فاقدره لي، وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري أو قال في عاجل أمري وآجلي فاصرف عني واصرف عنه واقتل لي الخير حيث كان ثم ردني به ويسمي حاجته ترجع إليه. باب الوضوء من عند الدعاء. وبه قال حدثنا محمد بن العلاء قال حدثنا أبو سامة عن بريد بن عبد الله بن أبي بردة عن أبي موسى رضي الله تعالى عنه وعنهم قال دعا النبي صلى الله عليه وسلم بماء فتوضا ثم رفع يديه فقال اللهم اغفر لعبيد ذات بدلت أبو عامر بندقوتي ورأيت بياض يديه فقال اللهم اجعله يوم القيامة فوق كثير من خلق من الناس. مرتبة مرادك باب الدعاء إذا على عقبة قال أبو عبد الله خير عقبا عاقبة عقبا وعاقبة واحد أخيرا مراد دي أو عقبة أولي تنويل كيجي أولي وشتي كنا لوري مكنا أخيرا ملوسترا روان دي جول قوة جن دي. وبه قال حدث سليمان بن حرب قال حدث محمد عن أيوب عن أبي عثمان عن أبي موسى قال كنا مع النبي صلى الله عليه وسلم في سفر فكنا إذا علونا كبرنا الله أكبر بوي وقال النبي صلى الله عليه وسلم أيها الناس اربعوا نرميوك جهر مفرد مكوي على أنفسكم فإنكم لا تدعون سمع ولا غائبا ولكن تدعون سميعا بصيرا. ثم أتى لي وأنا أقول في نفسي لا حول ولا قوة إلا بالله. وقال يا عبد الله بن قيس قل لا حول ولا قوة إلا بالله فإنها كنز من كنوز الجنة. أو قال ألا أدلك على كلمة هي كنز من كنوز الجنة وأمانا مكر ولا حول ولا قوة إلا بالله شابته مكتير سوجي يقول لا اله الا الله ولا اله الا الله ولا اله بارك الله ذاك أنا جد انتريد لو سرداتون فورتك يو دعاء بار بار كول ثم سحر بشيء حتى إنه لا يخيل إليه أنه قد صنع شيئا وما صنعه أقال بينه قليل وإنه دعا ربه ثم قال أشعرت تفليك فيه إن الله أعطاني فيما استفتيته فيه. وقالت عائشة وما ذاك يا رسول الله ذيك لفظ دعا لي أو بل رواية براشي ودعا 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 در مناسبت دباب دي شبه مشته ومشاهدة كثير شوي دي خاص جمس سوي مشاهدة جمس کے مختلف تھی اور جو پر خلاف سوي رب فرضا سجوري فسر کے العدم مذكر سجوري شبه کی داغی گاڑا ہاں خلق تشرنا نسوما شدا شیخ وقور کما زاد عیسیٰ کہتے ہوئے کہ تقرار دعا رہا نا غدا دے بل روایت
عيسى بن يونس وليت عن هشام عن أبي عن عائشة قال سحيل يوسف ودعا تكرار كلام بار شابتي وبه قال حدثنا معاذ بن فضالة قال حدثنا هشام قال عن أبي سلمة عن أبي هريرة رضي الله تعالى عنهم أن النبي صلى الله عليه وسلم كان إذا قال سمع الله لمن حمده في ركعة الآخرة من صلاة العشاء قنط اللهم انجل عياش بن أبي ربيعة اللهم انجل الوليد بن الوليد اللهم انجل سلمة بن هشام اللهم انجل المستضعفين من المؤمنين اللهم اجعل وسعك عذاب على مدرك قريبتي اللهم اجعلها عليهم بعذاب سنين قحطلك سنين زمن يوسف لفظ. وبه قال حدثنا الحسن بن الربيع قال حدثنا أبو الأحوص عن عاصم عن أنس رضي الله تعالى عنه وعنه بعث النبي صلى الله عليه وسلم يقال له القراء أصيبكم رأيت النبي صلى الله عليه وسلم وجد على شيء ما وجد عليه الذي وجد وقال تشعر في صلاة الفجر ويقول إن عصية عصوا الله ورسوله. وبه قال حدثني عبد الله بن محمد قال حدثنا هشام قال أخبرنا ما منوان الدوري عنه وعن عائشة رضي الله تعالى عنها وعنهم كان اليهود يسلمون على النبي صلى الله عليه وسلم تقول السلام عليك نقول عائشة إلى قوله فقلت عليكم السلام واللعنة فقال النبي صلى الله عليه وسلم ما لك ارفق يا عائشة إن الله يحب رفق الأمر كله. فقالت يا نبي الله ولم تسمع ما يقولون قال ولم تسمي أرد عليهم فأقول عليكم ما لفظ عليكم وارتوي شابتي كافر تخيرك والآن باجي خلق کوئی بداسي خیره ورته نه کوه بداسي وایي خدایک ازلی بدبخت دی یا دا تعلیق وکړه چې هدایت ولا ورکړه هدایت قسمت کې نه بیا دا وکړه په دې حدیثو کې پیدا لفظ نه دی لیکن په ذات خیره ورته روانه ده وایي په خبره نو بد نه راځي او سړی وایي چې خدای هدایت وکړه کني به حالات دا ډیره خبره لیکن بالذات ورته خیره کې هم کول شي شابه إن دوسا قد عصت وأبت ما قلت دعوت ولا وركبت ما دعوت إنكارك وادعوا الله عليها وظن الناس أنه يدعو فقال اللهم اهد دوسا هداية الصوت وأتي بهم فبقول النبي صلى الله عليه وسلم اللهم اغفر لي ما قدمت وما أخرت تعني. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا عبد الملك بن الصباح قال حدثنا شعبة عن أبي إسحاق عن ابن أبي موسى عن النبي صلى الله عليه وسلم أنه كان يدعو بهذا الدعاء رب اغفر لي خطيئتي وجهلي وإسرافي في أمري كله وما أنت أعلم به مني اللهم اغفر لي خطاياي وعمدي وجهلي وهزلي فتوه كنا صادر شيء فهذا فجهلكم وهذا نشتا الذات ذكر في استيعاب مراد دي وكل ذلك عندي الله ثم توازوه اللهم اغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت أنت المقدم وأنت المؤخر وأنت على كل شيء قدير. وقال ولد لا يحدثني به قال أن شهد عن بسان عن موسى عن أبي النبي صلى الله عليه وسلم شرده. إذا ذكر قوة ساعتها.
يوم قال له عيسى قال له وقد له يوم وقول ينعم يصير ما قول الشيطان يوم قال حتى يبدو أن يوم قبل الشيطان إلا أقول ما بالآخر يقال له قال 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 سلام عليك على الإسلام على الجنود قال قال وكما قال عن ربيع بن قتيبة مثله فقلت لربيع ممن سمعته قال من عمرو بن ميمون فأتيت عمرو بن ميمون فقلت ممن سمعته فقال من ابن أبي ليلى فأتيت ابن أبي ليلى عبد الرحمن بن مراتب فقلت ممن سمعته فقال من أبي أيوب الأنصاري يحدث عن رسول الله صلى الله عليه وسلم. وقال إبراهيم بن يوسف عن أبي عن أبي قال حدثني عمرو بن ميمون عن عبد الرحمن بن أبي ليلى ورموت عبد الرحمن مراتب عن أبي أيوب قوله موقوفه. وقال موسى حدثنا وهيب عن داود عن عامر عن عبد الرحمن بن أبي ليلى عن أبي أيوب عن ابن شام مرفوعه. وقال إسماعيل بن شابي عن الربيع قوله موقوفا حكما مرفوعا. وقال هذا محدثنا شعبة وقال حدثنا عبد الملك بن ميسرة قال سمعت هلال بن يساب عن الربيع بن قتيبة عن عمرو بن ميمون عن ابن مسعود قوله. وقال رامش حسين عن هلال عن الربيع عن عبد الله قوله. ورواه ابو محمد الحزيمي عن ابي وعن ابن وقال ابو عبد الله سي قول عبد الملك بن عمر ويجي خبره وده يقول مرفوع من موقوف له مرفوع بس يكون عظيم رسومكم مجتاز يقوى بدي من الشيطان ده نفسنا ده مصائبنا ولا قوة على الطاعة على العبادة على الأعمال الصالحة إلا بالله بتوفيق الله. كنا ننتظر انتظار فوز عبد الله بن مسعود دي وخلال يزيد بن معاوية. لا يزيد بن معاوية لمعاوية ابن ابي سفيان وسي يزيد نبي خان لا أغي يزيد ده لا بل يزيد دي يزيد بن معاوية نخاري كوفي دي لم يتابعي يزيد بن معاوية نخاري كوفي تابعي دي راضي أجل لو تابعين ونه أو صالح إنسان دي لا هذا جو عثمان سے خلافت کی شیوه بیا مهاجرین دي كده ها تقطع عيني دي كده فقلنا على تجسكيننا
قال لا نكرم ولكن أدخل داخلي كما قلت مسعود كورتا فأخرج إليكم صاحبكم دتيروباس في حديث تسوي وإلا أو كشاترو من نبي سرانا غير أن جئتو أنا بيازدة تدرسكوما ويجي فخبر بيازدة حديث بيانكم فجلست كين أكبر وخرج عبد الله وهو آخذ بيدي فقام علينا فقال أما إني أخبر ما تحضرت فوجود ملو شبه ولكن يمنعني من الخروج إليكم معنى خروج ندوش أن الرسول صلى الله عليه وسلم يتخولنا بالموعظة في الأيام كراهية السعامة علينا فديت المنباس تومانا نشو تزم في أسنا سوكس تومانا نشي ويجي فخبرا إذا شيء عام نشي على خادمي الكتاب إذا سعامت في إشارة سها كم بندا مرشو سعامت لا ركنا خبر خلاص شو نبهر كيف دامي الزياد ذكوي شيء أصلا مو في اختلاف المسائل التي في المدينة في شيء أو دا ذكر زيادة. تاسو مطالبه مو. jadi mau kita nak